پسنی کے سمندر میں ٹرالر مافیا اور مقامی ماہیگروں کے مابین تصادم، مقامی ماہیگروں نے ٹرالرز کے گجر نیٹ قبضے میں لے لیے۔ پسنی کے ماہیگروں نے غیر قانونی ٹرالنگ کے خلاف ریلی نکالی اور مولانا ہدایت الرحمان کی زیر صدارت پسنی پریس کلب کے سامنے دھرنا دیا۔ مولانا ہدایت الرحمان نے دھرنے سے خطاب کرتے ہوئے کہا کہ سمندر کو ٹرالر مافیا کے حوالے کر دیا گیا ہے۔ انہوں نے کہا کہ نیب زدہ شخصوں سیکرٹری فشریز تعینات کر دی گئی ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم، باز شکریہ۔ اے ٹرالر مافیا چیزے روچ ءَ بالکل بے شرمی ءَ گوما پورا مئے دریا ءَ پدا تاراج کنگا آں۔ سالے کپے ٹرالر خلاف آپریشن تیز ءَ، مئے ماہیگیر خوشحال بئیگا اتاں، مئے دریا الحمدللہ بہتر بئیگا ءَ۔ بلے چیزے ماہ ءَ دوبارہ ٹرالر ہستے بھتہ خوری شروع ہیں۔ 2 چہ 2500 ٹرالر نمبرنگ کنگ بیتا۔ مئے معلومات مطابق باقاعدہ شان اجازت دئیگ بیتا کہ شما سمندر ءَ تاراج کنے۔ لسبیلہ ءِ دریا و پیسرا چہ تاراج ہیں، بلے ضلع گوادر ءِ ماہیگیراں مزاحمت کتا، جدوجہد کتا، دھرنا داتا، الحمدللہ یک کامیابی رستا۔ بلے پدا اے نگران حکومت ءَ بعد پدا اش توکا ٹرالر ءِ خلاف اضافہ بیتا۔ سوبی زرین ءَ پدا یک بلائیں تعداد اتکگاں۔ مئے ماہیگیراں زا داتا، مئے ماہیگیراں جال نقصان داتا، ماہیگیرانی سرا حملہ کتا۔ انچو کہ چیزے روچ پیسر اورماڑہ ماہیگیرانی سرا حملہ بیتا، آیانی ماہور نقصان دئیگ بیتگاں۔ چربندر ءَ یک دو روچ پیسر چربندر ءِ ماہیگیرانی جال نقصان دئیگ بیتگاں۔ انچو گوادر و جیونی ءَ کلمت ءَ ہمے موجوداں۔ بلے مرچی کہ گجو الیگل جال اش ایراں اے سی دفتر ءِ دیما، اے ماہیگیراں ہمت کتا گتگا، فشریز غائب ءَ، لاپتہ ایں۔ ما ہمے سمجھیں کہ دریا مئے غیرت ءِ پردہ ءِ، مئے رزق ءِ، خدا ءَ مارا داتا۔ اے ادارہ سجے کچ سنجیدہ نہ ایں۔ گڑا ماہیگیرانی کرا سوائے احتجاج ءَ، پرامن احتجاج ءَ دگہ راہ چی بچی؟ ما ہمے محسوس کناں کہ ریاست ادارہ ہچ سنجیدہ نہ ایں، آ سے بلوچ بزگی ہچ سنجیدہ نہ ایں، ٹرالر مافیا ءِ خلاف ہچ سنجیدہ نہ ایں۔ ہمے واسطہ ما مرچی یک ٹوکن احتجاج ءَ، اگاں مزید سنجیدہ نہ بیتا، ما وتی انشاءاللہ آئندہ لائحہ عمل اعلان کنیں۔ ماہیگروں کے مطابق، آج صبح پسنی کے سمندر میں 20 کے قریب سندھ کے ٹرالرز کے عملہ اور مقامی ماہیگروں کے مابین اس وقت تصادم ہوا جب ٹرالر ساحل کنارے جبل زرین کے قریب آ گئے تھے۔ مقامی ماہیگروں نے بتایا کہ ٹرالر والے ماہیگروں پر حملہ آور ہو گئے تھے۔ وش نیوز، پسنی، بلوچستان۔